پیکج، چرسی پیکج آ جاؤ۔ تنولی صاحب فرماندے نے۔ ساڈی وی شادی کرا۔ چپ رہواں تے لہو پیا سڑدا، جے بولاں تے لوک۔ آپ بھی دیکھو میرا سچ۔ ہاں جی، یہ ہے میرا سچ۔ آؤ سنو جی میرا سچ۔ چاؤ، دعا، تریہہ۔ 10 ہالینڈ دے۔ اینڈ 10 بیلجیم کھڑے دے۔ And Holland and Belgium. You. ہاں جی جناب، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو میرا السلام۔ السلام علیکم جناب۔ اج پھر بعد چنگے طریقے نال، پرانے طریقے نال جس طرح میں شروع کرنا ہونا ہے، اس تو میں پھر ذریعے اپنا پروگرام شروع کرنا جناب۔ دیکھتی آنکھوں سنتے کانوں۔ چلو جی، بہرحال تساں ایک گل سناؤ جناب۔ اساں دا بھرا ایک کھوتی ملک، اساں کھوتی ملک آخنے عادتاں تو۔ نالے او کہنا ہوندا ہے کھوتیاں کݨک ہونے واسطے۔ او گرائیں والے ناں ہی اس طرح رکھدا جناب کھوتی ملک۔ تو اس دی عادتاں بھی کھوتیاں والیاں ہیں جناب، ان پڑھ والیاں ہیں۔ اس ویلے میرے سامنے ایک ٹک ٹاک ویڈیو آئی، اس تے جناب ویڈیو لاندا ہے تے بیگ چایا دا تے نال ریان ایئر تے وز ایئر، یورپ دیاں سستیاں ترین ایئر لائناں نے۔ انہاں دے ٹکٹ بساں تو گھٹ قیمتاں تے کھا رہندے نے۔ اور ریان ایئر the photo لگے دا، ریان ایئر تے بہندا ہے پیا تے بیگ ٹنگے دا تے نال لکھے دا ہوندا ہے جناب، اسی غریب ہاں تے اتنی عیاشی تے کرنے ہاں۔ تے سوچو، جدوں امیر ہو جلساں، پھر کتنی عیاشی کرساں۔ میں دیکھی ٹک ٹاک دی ویڈیو، میں حیران، میں سوچ سوچ کے گرائیں میں کھوتیاں چراندا ہوندا ہے۔ یورپ پہ آ کے 10 سال ہو گئے نے۔ او میں کہا، پتر دیا، تو 10 سالاں وچ امیر نہیں ہویا یورپ پہ رہ کے، پھر تو مرنے تو بعد بھی امیر نہیں ہونا۔ او بندے دا دماغ گھٹیا، سوچ گھٹیا، غریباں والی سوچ۔ آخر جی، اسی غریب ہو کے بھی اتنی عیاشی کرنے ہاں تے امیر ہوئے تے پھر کیا کرنا؟ میں بہرحال، میں کہا، پتر دیا، تو پتہ نہیں کدوں امیر ہوسی۔ میں بہرحال جی، ٹک ٹاک بلاک کر چھوڑیا تو۔ بہرحال جی، کھوتی ملک کھوتی گھن آیا جناب، ایک بابا ہوندا ہے، بندے ولی بابا، اللہ بخشے ساں، اللہ پاک اس دے درجات بلند کرے۔ انہاں دی کھوتی گھن آیا ہو، تے کھوتی اتے کݨک پیا ڈھونا جی۔ میری عمر اس ویلے 14-15 سال ہی۔ ابے میرے اللہ بخشے، او بھی کول کھلتے دا۔ اتوں آیا کرم لائی نال، اللہ بخشے ساں، گپ شپ چنگی ماردا ہوندا ہے۔ او گل کرنے نہیں سوچدا ہوندا ہے کہ کول نکا کھلتے دا یا بڑا کھلتے دا۔ او پارلے پاسے آوے پیا روڈ تو آنے اس نے آواز دتی ہے، حاجی صاحب گل سن، اے کم چنگا کیتے ہی ہو، اے جڑی جاتکاں کھوتی گھن دتی ہے۔ جاتک ہن ویاہ نہ منگسن نی تے کھوتی نال اڑے رہسن، جاتک لانے واسطے کھوتی جڑی چا دتی ہے نا، اے کم بہت چنگا کیتے ہی ہو۔ او لالا میرا بھی ہسیا، اسی سر تلا کر کے شرمی نال نکے نکے ہسے ہاں۔ بہرحال جناب، گل حقیقت اے ہی ہے وے کہ اساں دے گرائیں وے، اساں دے علاقے وے، اساں دے ادارے وے، اساں دے پاکستان وے، کوئی بھی ملا ہے نا، میں اپنی گل کرساں، اپنے گرائیں دی، اپنے محلے دی گل کرساں کہ جناب، اتھوں کھوتی بھی لنگدی ہے نا، او بھی لتاں میں دم دبا کے لنگدی ہے تے ٹکا کے لنگدی ہے۔ کیوں جی؟ کیوں میں اس محلے وچ بھی لنگنی ہاں تے میری عزت خراب نہ ہوئے۔ کھوتیاں وچ جڑی دم چا کے دم لاندی لنگدی ہوسی۔ بہرحال، اساں دے محلے وچ جس ویلے کھوتی بھی لنگسی نا، او بھی جناب لتاں میں دم دبا کے تے پھر لنگسی۔ اے حقیقت ہے، شاوری بابے۔ میں پھر گل یاد آ گئی جناب، او تلدے ایک بابا ہوندا ہے، شاوری بابا، اللہ بخشے ساں۔ تے او جناب انہاں دی کھوتی اسی گھن آئے ہاں۔ او جناب انہاں دی کھوتی گھن آئے، انہاں دی کھوتی جڑی ہے نا، او کمال دی ہے، یقین منو۔ او کھوتیاں سر تو ہتھ مارو نا، او بالکل جناب ٹک کے کھلتی رہے، سر تو آتا ہے تے دانی کھڑو نا۔ او بندہ مطلب جانور نے ہتھ ماردا ہے نا، اتے وزن شزن لگ گیا، اتے وزن سٹنے تھوڑی جی شاباشی دیندا ہے اساں۔ او اساں اتھوں ہتھ مارو نا جناب، لگے دانی ٹھیک ہی رہے۔ لگے تو ہتھ اس دا تھوڑا جہا تھلا جلے نا، او تاں آسمانی لتاں مارے جناب، اچھل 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 کے نا، او مڑ کے تے زمین تے ٹکے نا، اس دیاں لتاں مڑ کے زمین تے آون نا۔ تے شاولی بابے دے پوترے جناب ست اٹھ۔ او میں اس ویلے بھی ہسی آندی ہے، میں جناب، اے گلے سو بڑے ڈاڈے کر کے بنگے پاندے نے۔ یقین منو جناب، اتھے کھوتیاں دی عزت بھی محفوظ نہیں۔ اسے طرح تے جناب، اساں دے گرائیں وچ اندیا کول ہوندا ہے جنا، اللہ بخشے سو، مر گیا، فوت ہو گیا۔ مونیاں پارٹیاں دے گھرے کول رہندا ہوندا ہے، اس دا ناں گھننا مناسب نہیں بندا۔ بہرحال، اس نے سنیا کہ انگریزی فلم دیکھ کے کتی نال تجربہ کیتا تے اس دانے دانے نکل گئے تے او پھر ڈاکٹراں تے حکیماں کول دوڑدا پھرے۔ او بھائی صاحب، اتھے کھوتیاں تے کتیاں دی عزت محفوظ نہیں۔ اساں دے گرائیں وچ تسی رکشے تے بہو نا، ایک تے گجلیاں دا محلہ، او نہ آکھو، او آکھو لوگ تساں دوئے پاسے کیوں سنو۔ تسی آکھو جی گشتیاں دا محلہ، مونیاں گشتیاں دا محلہ، کوئی بھی آکھے رکشے تے بہہ کے تساں سدھے اس محلے وچ کھڑسو۔ تے جناب، اس محلے وچ کھوتیاں تے کتیاں دی عزت بھی محفوظ نہیں۔ خاناں دا خان مسرور خان، اس خان نے اس ٹائم تانی ویاہ نہیں کیتا کہ جدوں تانی گٹا بلاولا انہاں دے ڈیرے اتے آن کے بہندا ہوندا ہے۔ یہ حقیقت ہے۔ اس نے اس کی سفارش کروا کے اس باہر بھیج کے، جس ویلے وہ باہر چلا گیا، پھر پچھوں اس یاد آنی شروع ہوئی، کناں نال ٹکراں مارنیاں شروع کیتیاں سو، ویاہ ویاہ کرنا شروع کیتا سو، تے پھر گھر آلیاں ویاہ کرایا سو۔ یہ حقیقت ہے۔ میں یہ نہ آکھدا کہ وہ کوئی اس نال غلط کام کردا رہیا، کہ یہ پتہ اتھے بھرا بنانے جائز ہی آکھدے نے، بھرا بنا کے تے جپھی شپھیاں پانے آؤ۔ اتھے اساں دا اسلام اتنا کیا ہے کہ پتہ اس بھرا بنا کے جپھیاں پاندا رہیا ہوئے۔ بہرحال، جہاں تانی او جاتک اتھے یا تاں تانی اس نے ویاہ نہیں کیتا۔ اتھے ہور بھی جان سارے کوارے نے، انہاں نے جناب خدمت واسطے جاتک رکھے دے ہوندے نے۔ کدے کدے سنیا دندی والا بھی بندہ ہوندا ہے خدمت کرنے۔ تے او کوارے جڑے نے، او کوارے رہے دے انہاں لوکاں اتے نے۔ تے اساں دا جناب باقی جڑے کوارے نے، بالکل تہاڑا دویاں لوکاں دے آنسر لیٹ رہیا کیتے۔ کیوں؟ کیونکہ انہاں کول او جندرے آلیاں دے نکے نکے پولے پولے جاتک ہوندے، انہاں او پالدے پوسدے ہوندے۔ اور قدام نسیم وکی آہدا ہے جی، اساں میرے ابے پالیا تے پوسیا، تے پالیا گھٹ تے پوسیا زیادہ۔ او سارے ہسدے نے، گل ہوئی ہے جناب، او جندرے آلے دے پتر، انہاں نے پالے گھٹ تے پوسے زیادہ۔ انہاں نے ساری زندگی جندرے آلے دے پتراں تے گزاری، بیاہ کرنے دی لوڑ انہاں پئی ہی نہیں، ضرورت نہیں محسوس ہوئی۔ دندی آلا دندی تو پکڑیا جلدا ہے، حاجیاں دے پتر کتھوں پکڑے جلدے نے؟ اساں دے پورے گرائیں وچ جڑے اساں دے آن میل دے جاتک ہے نے، انہاں دی گل کراں نا، سوائے حقیقت دے، سوائے حقیقت دے کوئی بندہ ایجا نہیں جس نے زنا کیتا نہ ہوئے یا زنا کروایا نہ ہوئے۔ اچھا، اتھے ایک بہادری ہور بھی ہے، اتھے ایک بہادری ہور بھی ہے، اتھے زنا کر کے آکھدے نے جی، او میں فلانے نال زنا کیتا نا، او میں فلانا یہ نا، او اس ایک تمغہ سمجھدے نے، ایک جرأت دا نشان سمجھدے نے، ایک بہادری سمجھدے نے۔ بہرحال، او بھی پریکٹیکل سکھتے ہی ہے نے۔ قرآن پاک میں دین میں آندا ہے کہ زنا، ولا تقربوا الزنا، کرنے والا بھی زنا ہی، کرانے والا بھی زنا ہی۔ بہرحال، اتھے جناب انہاں نے ایک تقسیم رکھی دی ہے کہ نکے دندیاں دے جلدے رہندے نے تے وڈے ہو کے آکھدے نے، "او جی، میں کیتے ہی نہ فلانے نال۔" تے انجو تے اتھے گنجا دلال ہے، اس تے گھر چلے جلو، اس تے جناب 12 پتر، پورے درجن، رنگ برنگی۔ تسی کسے دے محلے وچ جلسو نا، کسے دے گرائیں وچ جلسو، یا کسے دے گھر جلسو، تساں محسوس ہوسی کہ ایک رنگ مختلف ہے۔ اتھے صرف رنگ مختلف نہیں لگدا، اتھے تساں چار پنج نیشناں، چار پنج قوماں بسیاں نظر آندیاں نے۔ تساں اتھے ترکمان قوم بھی نظر آسی، جاتک اس تک بالکل ترکمانستان آلیاں نال ہوئے۔ تساں اتھے کابلی بھی سہی آسن، جاتک بالکل کابلیاں نال ہوئے۔ تساں اتھے جناب پاکستانی بھی سہی آسن، تساں اتھے رتیاں بالاں آلے گورے بھی سہی آسن۔ تساں چار پنج نیشناں، چار پنج قوماں تساں اس گھرے وچ سہی آسن۔ تساں اتھے افریقن کالی کڑی بھی سہی آسی، حالانکہ ماں بھی گوری تے پیو بھی گورا۔ بندہ آکھے نا کسے پاسیوں کسے دا پتر یا دھی جم جلدا ہے جی، چلو جی، کوئی ماسی، کوئی نانی، کوئی دادی، ماسیاں جڑیاں نے او بھی سانولیاں نے، کالی نہیں تے کڑی کالی چا۔ اس پچھو نا اس دی ماؤ ہاں کہ بھائی یہ کالی کنج تے ہو گئی؟ آکھے میں روز دروازہ کھول کے نا تے باہر دیکھنی ہونی ہے، باہر روڈ تے پھردے ہوندے راجے، یہ راجیاں تے جلدی رہی۔ او دیکھنے نال راجیاں تے نہیں جلدی، وچ ہور وی جان ساریاں گلاں ہوندیاں نے۔ جس ویلے جنا اپنی زنانی آ گلی چھوڑ کے، اساں NGO کھول کے چا دے، آپ ملخوں باہر جلدا رہے، زنانی دے علاقے پچھے ہور ہونا۔ تے پھر جندک جڑے نے جناب، او چواں پنجاں ملخاں دے جمسن، اج بھی کیتے دسو، گنجے دلال نے۔ اس نے کسے نے پچھیا کہ حاجی صاحب، کسے ڈاکٹر دا پتہ دسو، کسے حکیم دا پتہ دسو، ماں بھی دسو، میرے بچے نہیں پئے جمدے، تساں تے ماشاءاللہ 12 بچے نے، پورے درجن۔ بندہ کے کرے، کے طریقہ کرے؟ اس نے آخیا، جناب، نہ کوئی حکیم، نہ کوئی ڈاکٹر، NGO register کراؤ زنانی دے ناں تے، تے ملک تو باہر چلے جاؤ۔ تے رجسٹر بھی ہور کسے صوبے وچ نہیں کرانی، اس صوبے وچ کرانی ہے کہ جتھے NGO دی رجسٹریشن کچھ ہور ہوندی ہوئے، جتھے تساں دی زنانی ہر تریے چوتھے دیہاڑے، ہر ہفتے جل کے پٹھانا ملے۔ پھر تسی دیکھیو جناب، تساں دی زنانی بچے انجو تے جماسی، بچے انجو تے دیسی کہ جنجو تے ککڑی انڈے دیندی ہے۔ اے اس دا آخنا ہے جناب۔ اس نے کسے حکیمے دا، کسے ڈاکٹر دا، کسے دا کوئی پتہ نہیں دسیا۔ اے حالات نے اتھے، زنا عام ہے، بے حساب ہے، ہر بندے پتہ ہے، اے نہیں کہ پتہ نہیں ہے، ہر بندے پتہ ہے، بے حساب زنا ہے، عام زنا ہے۔ اور اس تے گل کوئی بھی نہیں کرتا، گل کرنا گناہ ہے۔ گل کرنے گناہ سمجھدے نے، زنا کرنے گناہ نہیں سمجھدے۔ او کھیڈنا ہوندا ہے، او آ نظریے کھیڈ کے نہ ہو۔ آ کتنا پچھے نظریے تسی کھیڈ کے نہ ہو۔ او کھیڈنا ہوندا ہے، او کھیڈ ہے۔ اس تے گل کرنا بے حیائی ہے، اس تے گل کرنا گناہ ہے، اس تے گل کرنا زنا ہے۔ زنا کرنا زنا نہیں، زنا کرنا غلط نہیں۔ اے اساں دی سوچ ہے۔ اسے سوچ دے تحت اسی جس ویلے چلنے ہاں، تے پھر کی ہوندا ہے جناب، کراچی وے ایک سائیکلاں والا، سائیکلاں پنچر لانے والا بندہ 100 جاتک چود بھی تو پکڑیا گیا۔ 100 جاتک، 100 جاتکاں دے ثبوت ملے نے، DNA ملے نے خبراں دے مطابق۔ اور اس نے کتنے چودے ہوسن، کتنے ٹھوکے ہوسن، انہاں دا پتہ ہی نہیں۔ اے اساں دے گرائیں دی، اساں دے معاشرے دی، اساں دے محلے دی بغیرتی ہے۔ میری زنانی ہے گوری، میری جس ویلے بچی جمی تے ماں بڑا بات ہے کہ سنگیا انج کرو، بچیاں تے آن کے پاکستان چھوڑ چلو، جس اتھے اسی اسلامی ماحول وچ بڈی کرساں، میں آپ پالساں بچیاں۔ اور میں اپنی جگہ بہہ کے سوچیا، میں کہا، اتھے جاتک محفوظ نہیں، جاتک اتھے محفوظ نہیں، جاتکاں لوگ گلیاں وچ چا کھڑدے نے، جاتکاں لوگ سکوٹراں دے بال کے، جنہیں کہ دندی والا سکوٹر سکھا ہوندا ہے۔ ہن تے او کراچی وچ پنچر لانے والے نے جناب سکوٹر رکھیا ہے، جاتکاں سکوٹر چلانے واسطے دیندا ہوندا ہے، سکھاندا ہوندا ہے۔ 12 12، 14 14 سالاں دے جاتکاں دے ایویں سکوٹر چلانے دی شوق ہوندی ہے۔ انہاں جناب سکوٹر تے بٹھا کے پلے تلے کے جلدا ہے، اتھے جل کے تے انہاں نال کرنا۔ بس اگلی گل تساں پتہ ہے، خبراں وچ آئی دی ہے۔ ہندو تے جناب سکوٹر سکھانے واسطے، سائیکل سکھانے واسطے، کسے بہانے تے جاتیاں ٹور تے کہندے جی باغے وے دندی تے۔ اگلی گل اس نال کی ہوندی ہے پھر؟ اے سارے لوکاں نوں پتہ، اتھے انجان کوئی بھی نہیں۔ اتھے یورپ وچ بھاویں کافراں دا ملک ہے، کڑیاں اتھے بکینی پا کے پھردیاں نے، نکی جئی اتھے بریزیئر لگے دا ہوندا ہے، نکی جئی تلے چڈی پئی ہوندی، چڈی بھی آکھدے، چڈی بھی سوچدیاں نے کہ بڑی نہ ہو جائے، اوپر دھاگا ہوندا ہے، دھاگے دے آس پاس صحیح آندا ہے۔ اس دے باوجود کوئی بندہ ایجا نہیں بیٹھا ہوندا کہ جڑا انہاں دا گھورے یا انہاں دا دیکھے۔ دیکھنا بھی جرم، گھورنا بھی جرم۔ وہ بندہ ہے کیا، میں ایک باری کسے جھگڑے وچ چلا گیا جیل۔ اتھے جناب سگریٹ پینے واسطے 10 منٹ باہر کڈھدے نے، اسی باہر نکلے سگریٹ پینے واسطے، باہر تو نہیں ہوندا، تہہ خانہ ہوندا ہے، دو منزلاں تلے، اتھے گرل پئی ہوندی ہے جالی دی، اتوں ہوا آندی ہے، اتوں سورج صحیح آندا ہے، ہوندا وہ بھی تلے ہی ہے، بہرحال ہوا آندی ہے، تھوڑی روشنی میں بندہ نکلدا ہے، سگریٹ پینے جس ویلے نکلدا ہے، سارے ایک دوے اپنے حوال دسدے نے۔ اتھے کالا ڈکے دا، اس میں پوچھا، "تو کس سلسلے میں آیا ہے؟" وہ بندہ پھٹ نہیں گیا۔ آکھدا ہے، "میں اس پچھوں نہیں پکڑا، میں اس کی کوئی نہیں پکڑی، میں اس پچھوں نہیں پکڑا، میں اس کی کوئی نہیں پکڑی۔ I didn't grab her, I didn't grab her from behind." میں کہا، "کس نہیں پکڑی؟ کس کی نہیں پکڑی ہے؟" ارے میں ڈسکو وچ گیا، کڑی کی پولیس آ ٹیلیفون کر کے آیا کہ اس نے میں پچھوں پکڑے۔ تے پولیس میں چا کے بغیر کچھ پوچھو، بغیر کچھ دسے اتھے گھن آئی۔ میں کہا، "کتنے دیہاڑے ہو گئے نیں؟" اچھا، 5 دیہاڑے ہو گئے۔ میں کہا، بغیر رپورٹاں تو میکسیمم زیادہ تو زیادہ 6 دیہاڑے رکھ سکتے ہیں۔ بس ایک دیہاڑا ہور ہوسی تے کڈھ چھوڑسن نیں۔ بہرحال سبق ہن تاں مل گیا ہوسی۔ تو نہیں بھی پکڑی تاں نہیں۔ اس تو بعد جڑا ہے نا، تو کڑیاں کولوں 5 فٹ پچھے ہی ہو کے کھلسی۔ او گل ہے جناب، اتھے قانون ہے، اتھے بچے محفوظ نے، لوگ اتھے محفوظ نے، بچیاں اسی لوگ گھڑیاں پا چھوڑنے ہیں۔ اساں دے موبائلاں اتے لوکیشن آ جلدی ہے کہ میرا بچہ اس ویلے فلانی دکاناں تے فلانی جائی، پہلے تو جلدے ہی نہیں۔ اسی انہاں اجازت نہ دیندے گھروں باہر کلیاں جلنے دی۔ جدھر جلدے نے پچھ کے جلدے نے۔ میرا بچہ سکولوں مڑدا ہے، مڑ کے میں آکھدا ہے، "دادی، اج ایک جٹ تے بہوں بھیڑی گال کڈھی ہے۔" میں کہا، "کیہ گال کڈھی ہے؟" "نہ، میں تو نہ دسدا، میں تو نہ دسیا، تو مار پھر سزا دیسی۔" ہن اسی سزا دے اپنے بچے مارنا آکھدے، پہلے سزا سنتے اپنے، سزا اسی کہہ دینے، "اے جی، اور تے کونے کھڑ رہے۔" پاکستان میں کان پکڑا چھوڑتے ہوندے، اسی کان نہیں پکڑا دیتے، اسی آنے جلدی اتھے کونے کھڑ رہے، حالانکہ سوچ اتنا سزا کیوں ملی ہے؟ او پھر 10 منٹ کھلتا رہندا ہے، پھر آکھدا، "اللہ سوری، میرے کول غلطی ہو گئی ہے، پھر نہ کرساں۔" بچیاں اسی اتھے ایہہ جی سزا دینے۔ یا پھر میں جے کدے بہوں لہر کراں نا تے بہوں لہر نہیں ہواں، میں چا کے انہاں نوں ہتھ جوڑنا ہاں۔ ایہہ انہاں واسطے ایک قسم دی سزا ہو جاندی ہے۔ نہانے تو انج بھی ہے ہی نہیں، ڈیفینیٹلی۔ پر اچانک جا کے بچیاں سزا دے طور تے نہوالنا، اس پھر ایک گلاں دا احساس ہوندا ہے کہ میں غلط کیتا ہے۔ بچہ میں آکھدا، "نہ دادی، میں تو نہ دسدا، تو میں سزا دیسی۔" میں کہا، "نہ دس۔" بہرحال اس کول کیوں نہیں نہ ہویا۔ او تھوڑی دیر نہیں آکھدا، "دادی، میں ایہہ جی گل نہ اپنی ساری زندگی وچ کدی بھی نہ آکھدا۔" او میں کہا، "کیہ گل آکھ چھوڑی؟" میں کہا، "کوئی گندی گل کیتی اس جاتے نے۔" تے او جاتک میں آکھدا ہے، او جڑا جاتک ہے نا، اساں the class fellow, اس نے نال والی کڑی آکھیا کتی۔ انگریزی بولدے نے میرے جاتک، ظاہر ہے انگریزی وچ ہی آکھیا سو۔ اچھا جی، اس نے نال والی کڑی آکھیا کتی۔ میں تے ایہہ جی گل کدے بھی نہ کردا۔ میں کہا، "بغیرت، تو بڑا ہویا دا ہویا ہے، اتھے میرے بڑے بھرا کول۔" جڑا آکھدا ہے، "بچیاں میرے کول چھوڑ کے جلو، ایہہ نا اسلامک کنٹری وے، اسلامی ملک وے بڑا کراں۔" میں کہا، "تو جے کدے بڑا ہویا دا ہویا ہے اسلامی ملک وے، اسلامی دین پڑھ کے، پھر تساں ایہہ بھی پتہ ہویا کہ کڑی دی فلانی شے کتھے وے، کڑی دی فلانی شے وے، انج کراں، کڑی دی ماؤ وے، انج کراں، تیری فلانی تے، تیری فلانی، فلانی جائی پڑھ کے تے او گالیاں۔" کمال ہو جلیا۔ اس واسطے ایہہ بڑی شے ہے کہ اس جناب 8 سالاں دا جاتک ہے، اس دے نال والے جاتکے، نال والی کڑیاں کتی آکھ چھوڑیا ہو۔ تے اساں دے گرائیں وچ 5 5 سالاں دا، "پرا تیری ماؤ وے نانو"، بڑے ہی اتھوں ہوندے نے، سکھدے ہی اتھوں نے۔ میں تو شکر الحمدللہ اپنے بچیاں کے اسلامک کنٹری وچ نہیں بڑا کر کے، پاکستان جے اسلامک کنٹری ہے۔ بہرحال سنگیو، ایہہ گل ساری دنیا پتہ ہے، تساں بھی پتہ ہے، ماں بھی پتہ ہے، ہر بندیاں پتہ ہے، اسی بھی جس ماحول وچ بڑے ہوئے ہاں، ماحول اتھے اس طرح دا ہی ہے کہ اتھوں بچنا، موترے وچوں ٹر کے تے پاک کپڑے نال باہر نکلنے والی گل ہے۔ گند ہے۔ جد تاݨی اس گندے اتے ڈسکشن نہ ہوسی، گل نہ ہوسی۔ اتھے گورے آکھدے نے، "بچیاں، کہ تسی اساں نال گل کرو، شرماؤ نہ۔ گل کرسو تے اساں بھی پتہ لگسی، تساں بھی پتہ لگسی۔" او بہت زیادہ ایڈوانس ہو جلدے نے گورے نے، بغیرتی دی حد تک ودھ جلدے نے۔ میرے نال گوری رہندی ہے، بیاہ کیتا ہے میں تو، اسی بیڈ تے لیٹے ہوئے وقت کڑی دا پیو آن کے اساں آکھے، "Okay, good night, enjoy, have fun۔" دروازہ کھول کے تے اپنی پیو آکھے، "have fun, enjoy کرو، اس بندے نال ہو، چل کرو۔" ایہہ گل جڑی ہے، اساں دے کلچر وچ، اساں دے ماحول وچ اس حد تک ایڈوانس ہونا تے الاؤ نہیں۔ بہرحال، ایک مسئلہ ہے وے جے کدے، تے اس مسئلے اتے گل کرنی پیسی۔ بچیاں نال بھی جس طرح پچھے ایک مہم چلی ہے، سکولاں وچ بچیاں سکھایا جلے کہ good touch and bad touch، ایہہ چیزاں بچیاں سکھائیاں جلون، بچیاں اتھوں گندے وچوں باہر کڈھیا جلے، بچیاں اچھے ماحول وچ پایا جلے۔ تے پھر جل کے مسئلے حل ہوسن۔ جاں تاݨی اس مسئلے اتے، اس گلاں اتے گل نہ کرسو، ڈسکس نہ کرسو، مشورہ نہ کرسو، بچیاں ایہہ چیزاں دسو نہ، تاں تاݨی جناب بچیاں نال ایہہ کم ہوندے رہسن۔ تاں تاݨی بچیاں پنچر لوانے والے، سکوٹراں والے، سکوٹراں دے بال کتے دندیاں وی کڈھدے رہسن، تے جناب پلاں تلے وی کڈھدے رہسن۔ بہت مشہور ایک واقعہ ہے جاوید اقبال دا، اس نے جناب 100 بچیاں نال زنا کر کے تے ڈرمے پا کے تے تیزاب وچ مار کے تے روڑھ چھوڑے سی۔ اتنا ظلم دنیا میں کسے بھی ملک وچ تساں نہ ملسی، نہ کسے کافراں دے ملک وچ، نہ کسے مسلماناں دے ملک وچ۔ اساں دے ملک وچ کیوں ہے؟ کیونکہ اسی لوگ اس طرح دے ہیں نا کہ اسی دین نا مذہب بھی اپنے مطلب واسطے استعمال کرنے ہیں۔ اسلام دے کزن ہے نا محرم ہے۔ اساں جس ویلے اساں محرم بنانا ہوندا ہے، کول رکھنا ہوندا ہے، کوئی بھابی ہوئے، کوئی کزن ہوئے، اساں اسی بہن بنا دینے جی، اسی بہن ہے، حالانکہ اسلام دے بہن نہیں۔ ڈونلڈ صاحب، امریکی صدر، اکثر آکھدا ہوندا ہے، اتھے پارلیمنٹیرین نے، اس نے اپنا کزن نال بیاہ کیتا ہے، زنانی ہے، اس دے بارے وچ کہ اس نے اپنا بھرا نال بیاہ کیتا ہے۔ دنیا دے کسے مذہب وچ بھی نہیں۔ اساں دے مذہب وچ آکھیا گیا ہے کہ بہن بھرا نہیں، اسلام وچ سارے بہن بھرا نے۔ اس حد تک بہن بھرا بے شک ہے نے، لیکن اس تو علاوہ نہیں۔ اس تو علاوہ تساں واسطے نہ محرم نے۔ اساں دا کیا ہوندا ہے جی، اساں دے اپنے گھر ایک ہی بھرا نے کزن زنانی بنائی دی ہے، او اس تے آفیشلی نکاح کر کے چڑھدا ہے، دوئے بھرا نے بہن بنائی۔ دوآ بھرا لوک آکھدا ہے جی، میری بہن ہے جی، تاں میرے کول رہندی ہے۔ او کیڑا اسلام ہے، ایک واسطے بہن ہے تے دوئے واسطے زنانی ہے؟ اساں اتھے ہندو لوگ بھی آکھدے نے، یار، تسی عجیب لوگ ہو۔ او یار، چچا کی بیٹی، ماموں کی بیٹی بہن ہی ہوتی ہے نا۔ تو یار تم لوگ جو ہو تم عجیب ہو یار، تمہارا دماغ میں سمجھ نہیں آتی، آپ بہنوں سے شادیاں کر لیتے ہو۔ گل اوہی ہے، یا تساں اے سکھایا جلے، یا تساں کافر بنایا جلے، یا کرسچن بنایا جلے، یہودی بنایا جلے، اساں سکھایا جلے بچپن تو بچیاں، اے تیری بہن ہے، تیرے اُتے حرام ہے، نہ تو ویاہ کر رکھنا ہے اس نال، نہ ہور کجھ، تیری بہن ہے، اس وقت بہنوں دی نظراں نال دیکھنا ہے۔ اے میرے بھراؤ دی دھی ہے، میری بہنوں دی دھی ہے، تیری اے سچی بہن ہے۔ یا تساں اس نظریے نال وڈا کیتا جلے۔ اسی جناب دیکھنے آں، او دد پوترا جڑا ہے، دد پوتری تے پیا چڑھدا ہے زنانی بنا کے، مامے دا پتر، پھوپھی دی دھی، ایک دوئے تے پئے چڑھدے نے۔ اس وجہ تے جی اسلام دے حلال ہے۔ حلال دا مطلب ہے نامحرم ہے، نامحرم ہے۔ بہرحال، اوہی اسی کیا کرنے آں کہ جناب کہ او میرا بھرا وی ہے، اس نے جناب ایک نے بھیناں بنائی دیاں نے، دوئے نے زنانیاں بنائی دیاں نے، کزناں اپنیاں۔ نکے بھرا نے ویاہ کیتا کزن نال، اس نے کزن زنانی بنا کے رکھی دی ہے۔ بڑا بھرا آکھدا جی میری بھین ہے جی، میرے کول ہی رہسی جی۔ نامحرم واسطے پڑھدا ہے جی، روز فجری اٹھ کے نامحرم پچھواڑا لاندا۔ دیکھو، او جی بھائی کے کھاسو جی، بھائی کے پیسو جی۔ اے اسی عذاب آسی نا، اے عذاب ہی ہے وے۔ اسلام میں پورے پورے داخل ہوسو، یا بھیناں بناسو، یا زنانیاں بناسو۔ اے نہیں بڑے بھرا بھین بنائی جی، نکا بھرا اس تے چڑھدا پیا جی، اس نے زنانی بنائی جی، اس نے نکاح کیتے جاؤ۔ تے گھرے کی بیٹھی رہنی، انج نہیں ہوندا۔ یا پردہ ہوسی، یا نامحرم ہوسی، یا پوری پوری محرم ہوسی۔ پورے پورے اسلام میں داخل ہوسو، اللہ پاک کرسی کہ عذاب اصل تو ٹلسی۔ اس گلاں تے گل کرسو اپنے بچیاں نال، اپنی زنانی نال، اپنے بھیناں بھراواں نال۔ جدید زمانہ ہے، بچیاں دے ہتھاں نال گھڑیاں بنھ سو۔ اج کل ٹریکر کر رہندے نے، بچیاں دے ہتھاں نال بنھ چھوڑو، تساں پتہ لگدا رہسی گھر موبائل تے کہ بچہ میرا اس ویلے کتھے وے، کس دے گھر ہے، کیڑے باغے وچ ہے، کیڑی گلی وچ ہے، کیڑی دوڑاں وچ ہے، کیڑے بازاراں وچ ہے، کیڑی دکاناں وچ ہے۔ تساں ہر شے پتہ لگدی رہسی۔ اپنے بچیاں تے نظر رکھو، اپنے بچیاں ٹریک کرو۔ تے اللہ پاک دے احکامات منو پورے طریقے تے۔ اے نہیں کہ حاجی فرمان نالوں کوئی اچا کلمہ پڑھے تے پچھوں جا کے آکھو اللہ پاک نے تے 12 جاتوں بچا دتے۔ تے بچے تے پیسہ بھی فساد ہی ہے جناب، جہاں تک اساں چنگے طریقے نال استعمال نہ کرو۔ کوئی اچا کلمہ پڑھے تے تساں پچھوں چپیڑاں تے لتاں مارو کہ اچا کلمہ کیوں پڑھے؟ بدعت ہے۔ نعوذ باللہ۔ تے کول کوئی خسرا پیا نچدا ہوئے یا کنجری پئی نچدی ہوئے تے اس تے دوڑ کے پیسے سارے تو پہلے سٹے جی، ہاں جی، حاجی فرمان باہروں کما کے آئے، اے پیسے بھی آندے۔ اے اسلام نہیں ہوندا، اپنے مطلب دا اسلام نہیں۔ جہاں تاڑی اسلام دے پورے پورے داخل نہ ہوسو، پورے پورے اس چیزاں نہ منسو، اساں کول نمازاں وی رہ جاندیاں نے، اللہ پاک معاف کرے۔ کمپلیٹ پورا پکا مسلمان ہونا جڑا ہے، او اللہ پاک توفیق دے تاں ہی گل ہے بس۔ بہرحال اس چیزاں کم از کم منو سہی۔ ایک نامحرم ہے، تساں نامحرم منو سہی۔ نہیں مندے ہو جے کدے، چلو نیپال دے ہندوؤں نال بن چلو۔ او آکھدے جی ایک زنانی گھرے ویاہنا، سارے بھرا اس تے چڑھنا، اس نال اے بھراواں وچ اتفاق ہوندا ہے، اگلی نسل وچ اتفاق ہوندا ہے۔ یا پھر زیزے دے عمرانے شانے دے بن چلو، مونیاں دے بن چلو۔ انہاں وی تندے چھوڑی دی۔ جناب، اس دا پرتگال ہوندا ہے جناب، اتنے عرصے تو اس دوئے کول چھوڑی دی ہے کہ بھراواں دا وی یہی خیال ہے کہ بھرا ننی نال رہ سونا، بھراواں دا اتفاق ہوسی۔ یا تو او بن چلو، یا پھر پکے مسلمان ہو جناب، نامحرم جڑی ہے، نامحرم ہے۔ یا تو تسی چاچے دی دھیوں، مامے دی دھیوں بھین منو، انہاں اس ماحول وچ کھڑو کہ جتھے انہاں بھیناں منیا جلدا ہے، بچیاں پتہ ہوئے کہ اساں دیاں بھیناں نے۔ یا تسی پھر نیپال دیاں ہندوؤں والا کم شروع کر دینا۔ اتھے ایک سپیشل فرقہ ہے، ایک سپیشل ہندو نے، جڑے کہ بلیو کردے نے کہ گھرے وچ ایک ہی زنانی، ایک ہی کڑی آنی چاہیے، سارے بھراواں اس نال سہنا چاہیے۔ بالکل جس طرح دے اساں دے بڑے بازی دا بلیو ہے نا کہ جناب نکے بھراواں دیاں جڑیاں زنانیاں نے، او وی کول ہی آون۔ بالکل انہاں دا وی یہی بلیو ہے کہ گھرے وچ ایک ہی زنانی آوے، اس نال سارے بھرا سہن، اس تے سارے بھرا چڑھن۔ تے جناب بھراواں وچ اتفاق رہسی۔ نہیں، مسلمان بندے ہو، پھر مسلماناں واسطے اسلام دے کزن نامحرم۔ اس پھر نامحرم منو، نامحرم تسلیم کرو، چاہے وہ بھابی ہے، چاہے وہ گھرے وچ رہندی، اور تساں واسطے نامحرم ہے۔ اس واسطے درمیان میں پردہ ہونا لازمی ہے۔ یہ نہیں کہ نکا بھرا جڑا ہے، اس تے پیا چڑھدا ہے، بڑے بھرا دی بہن ہے۔ انجو تے نہیں ہونا چاہیے۔ انجو تے ہوسی جس ویلے پھر بے برکتی ہوسی، عذاب ہوسی، گند ہوسی، بے غیرتی ہوسی، جڑی کہ اس ویلے بنی دی۔ میرے پروگرام دا نام ہے جناب میرا سچ۔ جتنا سچ ماں پتہ ہے اتنا میں دساں۔ کسے چنگا لگے یا مندا لگے۔ جے کدے تساں میریاں گلاں سچیاں لگیاں ہون تے جناب اس ویڈیو لائک کرسو، اگے شیئر ضرور کرسو۔ میں ہن یوٹیوب دے چینل تے پروگرام کرنا، کیونکہ یوٹیوب دے چینل تے تساں جتنی مرضی گالیاں کڈھو، جو مرضی آکھو جناب، تساں تے ریسٹرکشن نہیں لگدی۔ فیس بک تو جڑا ریسٹرکٹ ہو جاندے ہو، اس کیتے میریاں ویڈیو جڑیاں جناب تساں یوٹیوب تے دیکھسو، اور میں اپنا پروگرام میرا سچ دوبارہ پہ شروع کرنا۔ ہر سنڈے انشاءاللہ میں تساں کول حاضر ہوساں۔ تے میری گل یاد رکھسو جناب کہ تساں دے بچے تساں دی ذمہ داری ہے۔ انہاں اس گندے ماحول وچوں کڈھنا، انہاں دا خیال رکھنا، انہاں دی حفاظت کرنا تساں دی ذمہ داری ہے۔ رب تعالیٰ تساں کولوں اس ذمہ داری دے بارے وچ ضرور پچھسی۔ ہوندی ہے گل بات، پھر اگلے اتوارے ملاقات ہوسی جناب۔ میرے کول ٹائم جے کدے ہور زیادہ ہویا، میں جے کدے زیادہ ٹائم ملیا، پھر میں ہو سکتا ہے کوشش کرساں کہ منگلارے یا بدھارے وی ایک پروگرام تساں واسطے بنایا کراں۔ لیکن اگر ہونا وی ہو گیا سنڈے ٹو سنڈے، میں تساں کول پوری کوشش کرساں کہ جناب میں حاضر ہویا کراں۔ پھر گل بات ہوندی ہے جناب۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ السلام علیکم۔